مساء الخير مشاهدي قناة زيار تي في. رانا متواجدين هنا بكارتينغ ميجا كار بشراقة باش نكتشفوا الوجه الآخر ونتحدثوا عن المشوار الكروي تاع الضيف ديالنا واللي هو مهاجم دولي ولاعب شباب قسنطينة محمد أمين عبدية. مرحبا بك. الله يسلمك ونشكركم على هذه الاستضافة الحوار اللي خصتوه معايا. صافي بليزير ديت معاكم. نديرو ان بيت بريزونطاسيون تاع الضيف ديالنا اللي عنده 7 سيليكسيون مع المنتخب الوطني وتقمص الوان كبار الانديه الجزائريه، شباب قسنطينه، شبيبه القبائل، وفاق ستيف، اتحاد العاصمه، واحترف في اوروبا من بوابه دريسدن وفرانكفورت، وكانت عنده تجربه ايضا في الدوري المصري مع الزمالك المصري. اول سؤال اللي يجي في بالي امين، مهاجم من طراز عالي وبكاس انترناسيونال كما امين عبديه، راهم مسجلين لحد الان 4 أهداف فقط في البطوله المحليه، ومع مدافعين يعني نقدروا نقولوا متواضعين اذا ما قلناش تحت المتوسط. وشنو هو السبب امين؟ Avant tout, déjà, moi j'ai eu l'occasion, alhamdoulilah, de jouer en Europe et de jouer un peu plus haut niveau, même si c'est la deuxième division en Allemagne, mais c'est du haut niveau par rapport au niveau algérien. Moi je trouve qu'ici en Algérie, le niveau il est à l'ahsab al-mukhtassin في الdomaine, où il y en a beaucoup. Je pense que c'est un championnat ultra difficile. Il y a pas mal de gens qui relèvent que le championnat algérien c'est un championnat faible, mais justement, si c'est un championnat faible, je trouve que c'est un championnat difficile. Parce que si tu es un vrai joueur de foot et tu joues avec les vrais joueurs de foot dans des vrais terrains, c'est là où tu peux pratiquer du beau foot. Et c'est là où tu peux progresser. Si je joue dans un championnat faible, d'après les journalistes, l'idée de la championnat de le bilan d'Yali Hadla, même si je ne vais pas jouer beaucoup avec ma blessure de 2 mois, je trouve que moi, je joue en Europe, je marquais des buts avant ma blessure, en deuxième division. C'était ma première année en Europe, j'ai marqué 7 buts avant ma blessure, en 4 mois peut-être, de août à décembre. J'étais parmi les 3 meilleurs buteurs avec le ou peut-être même le meilleur joueur algérien en Europe qui marquait beaucoup de buts. Mais c'est qu'en Europe, pour moi, c'était plus facile qu'ici. Parce que كل واحد عنده la tâche ديالو وكل واحد يخدم خدمته وكل واحد يخدم خدمته في البيريمتر ديالو. Donc les gens là-bas, tactiquement, ils sont forts, moralement, ils sont forts, quand physiquement, ils sont forts. Donc quand tu joues dans un contexte où tout le monde est fort, tu es automatiquement fort aussi. في بعض الأحيان يقول لك يفو ريفونير اون اريير بور ميو سوتي، هل المقولة هذه تنطبق عليك أنت اللي احترفت في أوروبا ما تعاودتوليش في البطولة الجزائرية؟ المقولة هذه انطبقت عليا كي جيت من الزمالك باسكو جي باسي اون اني ان بتي بو ديليكات. Après دخلت للصيف انطبقت عليا المقولة باسكو à l'époque je me souviens j'ai dit ça c'est une interview plutôt, j'ai dit que mieux vaut reculer pour mieux sauter. Mais là à partir du moment où l'insan qui دخل من l'Allemagne à 28 ans, moi c'était le seul but pour moi de gagner la Champions League avec l'USMA. Et après on est parti jusqu'au final. ما حققناش بهذه الأمنية تاع الناس كامل اللي تحب اليوسما ولا les joueurs اللي كنا حنا فيها. Mais sinon moi mon but c'était de rentrer pour gagner la Champions League parce que c'est ce qui manque en ce moment pour mon CV. Les championnats jaunais, la Coupe d'Algérie, j'ai joué en équipe nationale, j'ai joué les Coupes d'Afrique, les Champions League africaines. Donc je trouve que la Champions League africaine elle manque à mon CV, je suis rentré pour, on est arrivé jusqu'en finale. ربي ما حققناش واش كنا متمنيين. Tant pis, il faut travailler encore pour pouvoir, Inch'Allah. Peut-être pourquoi pas. العام الجاي ولا العام الجاي, ça dépend. En parlant de l'USMA, رغم البداية القوية ديالك. Exact. الأمور ما سالتش مليح par la suite. كان عندك شوية مشاكل مع المدرب، ما كنتش تلعب. كاين بعض الناس يقول لك بلي امين عبديه كان يتدرب ابري كي يلحق الماتش يقول ما تلعبنيش كيف كارتو. Non, au début tout était bien. ومن بعد كاين امور انا ما تقبلتهمش. كاين امور باسكو انا j'étais prêté par mon club Francfort. Mais moi qui a voulu rentrer en Algérie, spécialement, j'avais 2 contacts vraiment intéressants, كانت اليوسما وكانت المولودية. خيرت اليوسما عن قناعة باسكو الحق البريزيدون تاع اليوسما en l'occurrence monsieur Rabou Haddad, il a fait des mains et des pieds pour racheter mon prêt et j'ai bien commencé. Après les choses ont tourné mal et après à partir
de la phase retour, la finale, je n'ai pas commencé à jouer constamment. Et moi, j'ai pas la patience d'un jeune maintenant, hein. Avec le vécu et ce qui est derrière moi, j'ai pas accepté certaines choses. J'ai décidé par s'entraîner, ne pas jouer les matchs, et c'est comme ça. Parce qu'à l'USMA, on était champion déjà, jouer ou pas jouer, ça ne changera rien. On était déjà champion. Acquis le championnat pour nous. C'est tout. C'est pas un... Merci. J'en prie. C'est pas un comportement vraiment professionnel, mais c'était une décision que je devais prendre, je l'ai prise. Voilà. Financièrement et sur le plan professionnel, est-ce que le fait qu'il y ait ajouté le Jazaïria, c'était bien pour toi? Ou c'était un pas en arrière? Non, le Hadj al-Meliha في l'USMA, il a racheté mon prêt de 125 000 dollars. Alors, je parle, je sais pas, le tabouga. الناس باش تكون على بالها 125 000 ou 135 000 هو c'est comme président pas le com. Ouais, il m'a donné الحق, il m'a donné une première tranche conséquente. تفاهمنا اللي تفاهمنا ولعبت في l'USMA والUSMA فريق كبير. J'ai beaucoup de respect pour les gens de l'USMA, soit supporters ou la direction ou les joueurs qu'il y a en ce moment ou qui étaient avec moi l'année dernière. الحق ما نكونش واحد ربح معهم championnat ولحق معهم في la Champions League. Sinon, si j'avais pas le respect pour ce club, je jouerais jamais pour. Voilà. كاين بزاف يقول لك عبدية c'est une grande gueule وعنده du caractère. Est-ce que هذا جاب لك شوية les ennemis, جاب لك شوية أعداء؟ Non, bien au contraire. Moi, quand il y a les ennemis, automatiquement il y a les problèmes. Et quand il y a les problèmes, ça parle trop. Et quand ça râle, ça me pousse à donner toujours le meilleur de moi-même. Donc, au contraire, si j'étais rien, personne ne parle de moi. Mais c'est comme ça. Ça m'a toujours aidé à progresser, aidé à donner toujours le plus avec les NAS. Peut-être qu'il y a moi j'ai eu l'occasion, alhamdoulilah, il y a des moments où j'ai pas connu mes limites le côté footballistique. حتى ولعبت في l'équipe nationale. Au Fistef par exemple, juste une période exceptionnelle. Je marquais beaucoup de buts et tout. Concernant la grande gueule, ça a été toujours ma façon, que ça soit en dehors du terrain ou sur le terrain. Mais les vrais gens qui me connaissent vraiment, soit ma famille ou mes amis ou les gens avec qui j'ai joué, moi je suis pas diplomate à 100%. Alors que tu dois être diplomate dans ta carrière footballistique. Mais moi je préfère, comme تربيت في الزنقة, تربيت مع ولاد حومة وكارتي بوبيلار منا, je préfère être moi-même. C'est tout. Et les gens, ils n'ont pas l'habitude d'entendre ce que les gens eux-mêmes, parce que les gens toujours يقول لك واش ما يخممش. Mais moi نخمم un truc, نقول هذاك اللي تخوف يخمم. وهذه تجيب لي المشاكل. Et moi ça me dérange pas en tout cas, ça me dérange pas. Voilà. اول استدعاء ليك مع المنتخب الوطني كان امام لوكسمبورغ في 2010 والاخير كان امام بوركينا فاسو في 2013 وضيعت كاس العالم بعد ما تعرضت لاصابه خطيره في جنوب في الركبه. مي كان المدرب كوتش فايد كان يحبك، كان يحب المونطاليتي تاعك. اكزاكت. لعبت لا كوب d'Afrique, même si ما لعبتش بزاف, لعبت des miettes en Coupe d'Afrique. Slimani, il était bon avec les moments, même s'il n'a pas marqué déjà l'échéance. On a fait une Coupe d'Afrique médiocre, mais sinon on faisait du grand boulot. Moi j'ai eu l'occasion de travailler avec M. Vaïd Alibozic, où j'ai énormément progressé, que ce soit avec lui, le staff ou les joueurs, j'ai appris beaucoup de choses. Et les choses ont tourné mal le jour où j'ai eu ma blessure. C'était un 24 février, si je me souviens. J'étais à Dresde. Après 5-6 mois de bonheur, entre guillemets, c'est comme ça. J'ai raté le mondial, alors que le mondial, pour n'importe quel joueur, tu peux le jouer 1 ou 2 fois max dans une carrière footballistique, mais je regrette rien. Si j'étais pas blessé, peut-être j'aurais été mort. دونك بالك ربي شاف الخير, ما تقدرش تعرف. عسى انت كانت تحب شيء وهو خير منك, تسمى واحد لازم يحمد ربي على واش كاين. نواصل الحديث على المنتخب الوطني. كريستيان دوكيو كان يتصل بك هاتفيا وكان حاب يشوفك في الفريق، لكن بعد ذلك صرا دو فوا دو ميجور. كانوا كاينين لاعبين ما يلعبوش مع الفريق تاعهم، مي كان اشاك فوا يستدعيهم. باغ عبدية كان يلعب كان يماركي مي ما كانش يزكي. سي فغي, عيط لي كنت بليسي, ما كنتش عيط لي مسيو دوكيو فهضر معايا كيحكم لي انا نتاع ليك ناسيونال.
قلت له voilà, il me reste encore 2-3 mois باش نرجع. Allez, tu dois te préparer, tu dois te soigner, commencer la compétition, championnat allemand c'est un bon championnat, et on compte sur toi là-dessus, même M. Mansour الحق عيط لي. Et après ما سارتش الأمور كيما يحب الخاطر. Et il faut aussi mettre qu'il y avait des attaquants entre l'époque, mais là, Slimani jusqu'à maintenant il est en plein boom comme on dit. Jusqu'à maintenant, jusqu'à preuve du contraire. Donc, moi, quand il y a les gens qui sont prêts maintenant, Allah mabarak, qui ما كانوش هذيك l'époque, لو كان ما كانش par exemple يكونوا marqué pas ولا نقول لك بالك parce que مثلا كان سوداني كان شوف اسلام سليماني والسوداني من نهار حكموا هاي sont bien. Il ne faut pas واحد يشوش عليهم يخليهم يخدموا. Aussi il y aura d'autres attaquants jeunes, plus jeunes parce qu'il y en a d'autres 30 ans, c'est un peu difficile. Sauf bonne préparation, t'as l'entraîneur d'Yali dit le meilleur de moi-même, parce que je pourrais rebondir, parce que là c'est une seconde jeunesse, à partir de 30 ans, j'aurai mes 30 ans le 6 juin prochain, c'est une seconde jeunesse, j'espère l'avoir, parce que j'ai pas encore dit mon dernier mot, mais pour ça, المدرب اللي يخرج منك المياه، البريزيدون اللي يخرج منك المياه، والشعب اللي يحبك. سليمان اللي تلاقيت به عندنا البراب العام اللي فات كي جاي يسيني السبوت هذاك بوبليسيتي عرفت واش قال لي؟ قال لي ماشي غير انا نقولها لك مثلا كاع يقولها شوف نقول لك بالاسم بالجاني ابراهيمي بوقره كاع يبدا مصباح سقسيهم كاع قالوا الاسلام خاطر الاسلام داير لي ميور اتاكون دالجيري عليا عاوديه والناس تسمعها في راسي في لا تيراس. قلت له علاش؟ قال لي وهذه ماشي غير انا قلتها، قال لي كاع لي جوي تاعك ناسيونال قال لك ميور اتاكون الجيري لعبوا معاه ماشي شهاده هذه. وهذه الشهاده اللي حاب تديها روح عند بوقراك اللي تلاقيت به البارح قول له اوديه قول لك مجاني ابراهيم قالوا له مير اتاك بصح كاين دي مومون بارفوا كاين دي شونس لازم تسيزيهم. انا سيزيت ما شونس اوتونك فوتبولر مي لي بليسير هذه حاجه لازم ديرها في راسك. شو زلاتان دركا سا سرا بلو جامي لو زلاتان دافون انجستريوها هذه صح ولا ماشي صح؟ ماما لي كاميرا تخليهم توجور شاعلين معايا باسكو هادو لو بيتيزي هادو تديهم في لو بيتيزي مازال مشعلين في رمضان مر الفطور ترفعهم يدهم نزيد لا كاسيون 5 3 2 امين. هدرت على سليماني وسوداني، حسيت كوم سي ما عندكش بلاصتك معاهم ولا كيفاش؟ لا عندي بلاصتي انا في الجزائر ملي لعبت في ليكيب ناسيونال دو 2010 بن شيخه مآمن بالامكانيات ديالي ومآمن بالقدرات ديالي. لا بروف وين؟ لا بروف برومي ماتش تاع فايد اون بين شفالو كي اليوم لعبنا دخلت برقم 10 وجي في غران ماتش. لا ما سجلتش هدف مي جي فرابي بوتو بلا تيت ودرت غران ماتش. مي يفو با نيغليجي لي بليسور. جي تري غراف بليسور في راسي اون كوب دافريك مع ستيف اللي بعدتني على الميادين وين ريسكيت ابخي 17 جور داري دو ترافاي ريسكيت لعبت فينا كوب دالجيري كونت سيربي الحمد لله ديناها. مي جي يو ابخي دي كومبليكاسيون وين كان لازم يتحتم عليا نروح لفرنسا بور فير mes soins et c'est comme ça. Après ça, la tête, Islam il a commencé à jouer, il a commencé à marquer, il a commencé à prouver surtout. ونتمنى له كاع الخير باسكو سي ان بوت سي ان امي تسمى الناس ملاح بزاف وشفت الخدمه كيفاش يخدم وشفت المورال اللي عنده وشفت سيرتو قلبه ونيتو ربي عطا له حساب نيتو. تسمى انايا ابري لا بليسور تاع راسي كانت اون بليسور انكور بلو كومبليكي تاع مون جونو دونك سي بيان بلو ان بو بلو ديليكا بور موا de se montrer de s'épanouir en équipe nationale. وخليت بلاصتك نظيفه امان الحمد لله. لي ماتش كاع اللي لعبتهم في حياتي ما درت موفي ماتش. لعبت بوسني، لعبت غومبي، لعبت en Afrique du Sud دي ماتش اميكو، لعبت مع تونس هنايا 25 30 مينوت، كوب دافريك واش دخلت. لا غالب يا دي مومون وين الانسان لازم يصبر. هذيك لي مومون كنت لازم نصبر ونزيد نخدم. مي لي بليسير يمون فريني دايوغ ماشي غير في ليك ناسيونال ميم في لا مارش دو بروغريسيون ديالي اون كلوب. عندك un modèle dans le jeu Amin? Modèle dans le jeu, moi j'aime Zlatan Ibrahimovic ou j'aime Cristiano Ronaldo. عندك pas mal de points en commun مع زلاتان. زلاتان ماركي كل سيزون هاد العام السياسي يماركي بزاف لي ريتورني. ميم كيفاش يسومبورت مع رافع. J'aime bien عنده تسمى سي اون بيرسون ماتور، سي اون بيرسون كي ابروف في كاع لي كلوب اللي لعب فيهم. الناس لازم تعرفها، لازم تعرف حاجه بلي عاوديه في 10 سنين لعب في 9 كلوب ديفيرون. الناس عباك ينساو باسكو علاش في الدنيا كاين دي شونجمون دو جينيراسيون
chaque 10 ans 5 ans باسكو باغ اكزومبل انا لعبت في سي ار بي 17 18 سنه الجينيراسيون هذيك اللي لعبت انا في السي ار بي كانوا يطلعوا الفاوت ولا يروحوا للسانجو يشوفوا لي ديربي بالك يتبدلت دوكا مزوجين عندهم ولادهم اليوم يروحوا للفاوت تما ينساوك فاهمني يحبوني مام انا نحبهم يعني يقول لك سو كي سان بيان شاتي بيان سي كوم سا سي شاتي بيان يحبوني تما انا تنحبهم يسبوا ولا ما يسبوش سي جوار بروفيسيونيل واحد لازم يتقبل وبارفوا انا ثاني ندير لهم عفايس ماشي بلا بصح باش يكون على بالهم سون رونكين خويا انايا تما كيسبوني من انا شويه دمي سخون وعندي الادرينالين تما نحب ثاني نشاتي معاهم وندير لهم شويه كي المارك ندير لهم العفايس. انت ما تعرفش الالمان دونك تعرف تهضر المانيه كيفاش يقولوا انا نروح نديروا لا كورس ونديروا ان ديفي Wir gehen jetzt zusammen, du und ich, machen Kurs. طبعا خير يدير Ja, sehr gut Deutsch, Mann. Na, hab doch. Klar. Many diamonds dangling. Bag full of money we strangling. Hate me, fry me, bake me, try me. All the above cause you can't get in. I don't want no problem. Because me professional. Make you shake your cats up. Thank you. Haters take it personal. Like a Canada type, that's all now talk. Oh, let's go, not my money, let's all. Such kitch my own, let's go, let's go. To heal a lot, love color, let's go. Need you walk, go, tonight, need go. New York, so let's go. Noise 慢心してますんで Get told that no gas more with that mass Basic はサプライズでマジ毎日が危ないぜ忍者風賢者風だけどゲイシャーフェイクの惑星からのシャー See me in the parking lot 7-Eleven is the spot Bikes with wings and shiny things and lions Tigers, bears, oh my ride We fierce and fast Supersonic like JJ Fatten We rock till the wheels are flat Can't be down with the baseball bat اذا امين سباق كانت فيه منافسه شرسه منافسه كانت تري سورتو مع فاتح صاحبنا سي فري ça fait bien longtemps ما جيتش انا هنايا عند خونا فهد ميجا كارتينغ mais je pense que ça évacue le stress ça aide moi vivement j'invite tout le monde à venir ici parfois si j'aurai le temps inchallah je passerai inchallah une autre fois pourquoi pas نشكروا ثاني فهد اونكور على الاستضافه لبيبان ديالو ميجا كار دو شراكه ونتمنوا له التوفيق هو ان شاء الله اخو ان شاء الله نكملوا الحوار تاعنا بان كويز vas-y سميناه ta première fois donc poser des questions et tu me réponds ta première fois dans un stade Ma première fois dans un stade, أنا كنت في les catégories jeunes à l'époque في المحمدية نلعب. Parce que c'est pas très loin de la maison vu que j'habite à Bellevue à الحراج. Ma première fois à un stade sûrement شفت الحراج يلعبوا. Sans doute parce que moi à l'âge de 12 ans, 13 ans, je suis parti autant que minime نشوف في المحمدية كادي minime je pense كانت première deuxième. كنا نشوفوا الحراج. À l'époque génération les Lounisi, les Kamel Benaïsi, les ولد ماطا لي فرحاتي لي مارسيل كنا نشوفوا كانت ارماده تاع لاعبين فريق القلب سيري بيان الشيخ انا ثاني الشيخ بابا يحب الحراج كنا مع ولاد حومه كنت نلعبوا احنا الماتش نشوفوا ايامات الجمعه ولا ساديبو الحراج جينيرالمون كانوا بكري شامبيون تلعب بالخميس راك فاهم سينو كي رحت ليا راجلي باسكو انا المدرسه تسمى وين تعلمت ريالمون الفوتبول مور سي ار ام بي المحمديه
هي سي ار ام بي بيلفي، انا بديت تما نلعب فوت، ومن بعد رحت محمديه ام بي ام راني نشفى لها، ومن بعد اتحاد حسين داي. اتحاد حسين داي رحت راج دو 15 15 16 14 15 هكذاك. ديسبيتمون لعبت سينيور راج دو 16 17 مع عمر مشطه بن عاشور الجارديان السطحي منير. كنا نشوفوا ثاني كانت جينيراسيون زنزله تاع الناس. كنا نشوفوا الياسف حمزه نذكره بالخير الله يذكره بالخير، بن دبكه عليش جرادي، كانت عندهم ايكيب زنزله الناس. كنا نشوفوا ثاني كنا هذه انا كنت جان تسمى لي كاتيجوري ديالي جان، كنت سوا نشوف حراش في لافيجري سوا نشوف الناس تسمى تربيت بين لافيجري وشنو لافيجري وشنو الزيوي. كنا نعطيهم في لابارج زيوي كان 2 كيلومتر من داك ما لقاوش البيس منك كنت نعطيها ابيل ولا فوتينغ. ton premier autographe ليكيب ناسيونال جونيور ليكيب ناسيونال جونيور تم بديت نسيني لي زوتوغراف انا. لا ليكيب ناسيونال جونيور كنا رحنا نونت روزي، واحد تورنو دو روزي مع الشيخ وردي والشيخ مدة الله يذكرهم بالخير. كان معنا جابو بو عزه سي قدور دوخه كاع كانوا معنا تما حسيت روحي جوار بروفيسيونيل تما الكوراك تعرف سينيهم ديك لي زوتوغراف. هذوك هما لي بروميي اوتوغراف ديالي جافي 16 لي 17 لي بروميي اوتوغراف اللي سينيتهم في ما كارير فوتباليستيك. ton premier ستار اللي تلاقيت معاه ستار دو بروميير ستار تلاقيت بها دو فوتبول شفتها تسمى قدامي ولا قصرت معاها ولا تصورت معاها بالك. لعبت معاها بريمو لاريير غوش تاع الالمان، لاريير غوش داير هو اللي ما دوني لو تروفي ديالي 18 جابوا بريمو لاريير غوش 82 هم لعبوا عليه لونسيان جينيراسيون ديالنا اللي ضربوهم دو الي ماجيا اللي بلومي اللي بنصاوله اللي كويسي. تلاقيت بريمو هو اللي كرمني داير في الايلتون، عطاني تكريم وعطاني لا بروف، عطاني هذيك الترك ديالو مع لي سيناتور جابهم معاه. كنت حاب كي رحت لعبت في دريزدن ولا فرانكفورت نزيد نتلاقى بهم نقول له هذاك انا هو هذاك ما سالفني. خطره شفت باير ميونيك مع تشيلسي في براغ كان تما وما سعفنيش لحد نتلاقى به ما كتبتش. première voiture amen بروميير فواتور كليو كومبوس لا 80 جافي 18 شريتها دوزيام اني تاع السياب شريتها 113 مليون كولور شابه 4 سيزون هكا بلو شباب. شريتها كنت نقرا في الجامعه تعرف لي زونترينمون كدا الجامعه كليو بيان خو نروح نجي توصلني انت كاع. سي نورمال. et ta première coupe de cheveux كوب دو جبل كان شعري هكذا انا كنت صغير ما وشنو كنت صغير بوغوس عندي هنا تصاور تحب تشوف يا اخو عندي نوريهم لك تحب وريهم لهم من بعد في لي كاميرا يشوفوا يعطونيهم رايهم 91 كنت مكومبي في شنو بلاش شعري كدا طوب. سينو البريمير كوب دو شفو انا ما تاع اللي تشبه تاع بويكا لا انا شعري طويل من داك الخليه طوال من داك اللحيه نطلقها من داك سا ديبون انا والمورال خو انا والمورال. دونك فوالا سيتي اسنا سيتي عفسه راه بريمي بلا في رمضان فريك امان بروميي بلا في رمضان نضرب شربه بوراك انا بريمورديال حبه تمر شويه حليب ولا شويه لبن ولا سا ديبون شويه ما شربه بوراك تاع العجوز الاز كاع الاز. رمضان راهو على الابواب نتمنى رمضان كريم ليك ولعائلتك ونتمنى رمضان كريم ليا ولعائلتي والشعب الجزائري ولكل المسلمين. واحد ان شاء الله يصوموا بلهنا ويصوموا الاز ان شاء الله هذا العام. الحوار كان شيق معك امين كوم توجور الله يسلمك خو في مشوارك الكروي تاعك. اللهم امين معنا ان شاء الله تاع جمهور شباب قسنطينه ان شاء الله. نتمنى ان شاء الله نسوفو فريق شباب قسنطينه باسكو سي ان غران كلوب افيك دو غران سيبورتور وانا صافي درك عام راني معاهم. الحق ما كتبناش ربي نلعبوا لي تيترا الور كو الشعب هذا كان يميريتي بزاف وراو على احر من الجمر باش يشوف الفريق تاعو ولو يتوج بالقاب. ان شاء الله انايا ان شاء الله الا قعدت معاهم في الايامات الجايين وفزت معاهم جو سري لو بلو كونطون. الا ما قعدتش معاهم نتمنى لهم كل الخير باسكو يستاهلوا. شكرا جزيلا. الله يسلمك. بليزير بارطاجي اخو. نشكركم ثاني نشكركم على حسن المتابعه. تبقاو اوفياء لبرامج قناه تي في والى اللقاء. ميرسي اخو. طوب صحيح خويا العزيز.